السلام علیکم ناکو۔ السلام ورحمۃ اللہ۔ چون ئے، جوڑ ئے؟ شکر وش برابر ٹھیک ٹھاک۔ مردم حالم جوڑ اَں؟ درست شکر وش اَں۔ ناکو ہالکدار۔ جی۔ اے ہپتمی ماہ ایں گوشی تئی سور بیدے ما ہچ نہ گندگاں۔ ما وت حیران آں کہ منا 5 لکھ اش گتا۔ کیا؟ شفیع محمدا۔ ہاں، 5 لکھ۔ سلیمانا۔ ایشاں منا گوشتا ما ہر حالا ترا سور دیاں۔ ہاں۔ ما گوشتا سور کہ دیاں ہنگا دگہ 5 لکھ ما ہنگا دیاں۔ بلے تنینگا کولے تیگا ہپت ماہ روگا ایں، باریں نوں ہشتمی ءَ چون کن۔ ایشاں تئی دوئیناں زر وارتگاں، دلجم بو گڑا۔ منی زر ورگ بی، منی زر ہگے برم، مشکیا منی گونی چل وارتاں، ما تھرے تو ہمیں مشکانا جناں کو گناہ و بی گناہ مشکانا من جت و کش۔ ایشاں بلے نیلے۔ ایشاں من نیلا، من قیدش کناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے؟ واجہ صاحب، ترا شر رد داتا۔ چون بنا رد داتا؟ تو تئی زر ورگ بوتا۔ نیشی۔ اے زر اے تک زان۔ اے مردم نا بس دل ترک کو۔ گڑا اے دوئیں کجا رواں، ما ایشانا جیل کناں۔ جیل کناں چی، تئی زر مشکاں وارتا۔ منا اے بازار مردم چکرگ نیلا۔ ہر دیمگا رواں گوشی کدی تئی سور بی، کدی تئی سور، تئی زر ورگ بوتا۔ مانگو ہالک داد زرا شریں مردم وارت نہ کن۔ شما چو منی زراں ورے؟ انشاءاللہ من وتی حول وتی جنا لوٹاں دشتارا۔ اگر نا منا نداتے، من دوئیناں گران و قید کناں۔ منا مہلوک آرام نہ دی۔ نہ صحبا منا آرام ہست، نہ بیگا منا آرام ہست۔ سلیمان۔ آؤ۔ من تو ای شومیں ہالک داد زر زرتاں کہ ترا جاگے زامات کنے۔ زر و من تو وارتاں۔ بلے اے گلیاں مہلوک مارا چکرگا نیلی، شما ہالک داد زر وارتگاں۔ چہ کلام بجنو، اگاں من تو وڑے مکنے نا، مئے پوسٹر اے گلی پہ گلی لگی کہ ہالک داد زر اش وارتگاں۔ نو وڑے و بکن، چطور کنے؟ بلے منی وتی شفیع محمد گناہ چی ایں؟ چچو دروازگ ما ٹکتا، یکیا مئے سرا تپنگ کشتا۔ یکے ءَ مارا بمبک دور داتا پادانی شما، بازا تپر کشتا، تے زورگے واسطہ نو بول جتا کستے آنے گڑا مے گناہ ایں۔ شوم تی پادے موز پوست سرائیں و پادے قبرا نو ترا نظیر نو ما چون کنے؟ ارے شر شر نوجوان نظور تو پورا نیکائے ترا چون کنا یار؟ ترا چون کن؟ پیداگی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا سالوک، بیا سالوک، بیا۔ سالوک جوڑ ئے۔ واجہ سلیمان جوڑ ئے۔ بنند ہالک داد، بنند، بنند۔ نہ، نہ، تو ادا من سالوک ئے۔ او۔ جی، جی۔ ہاں، نہ، ادا میرے، بلے میرے، ہنچو میرے۔ منا ہنچو وشیں حالا بدی، منی دل وش بی۔ او، او، برا۔ ہاں، خیر ہاں۔ نو منی سور کدی بی؟ ہالک داد۔ جی۔ تئی دشتار ڈنی ملکاں وانگا ایں۔ بلے، بلے، بلے۔ تئی سجیں کار ما برابر کتگاں۔ جی۔ نو کمو ہمودا وانگا ایں، پرچا نو تو وا بے تعلیمی ئے نا؟ من بے تعلیمی آں، ما ہچ نہ زاناں۔ گڑا اے زر گدے تو مارا نہ داتگاں؟ جی۔ من و شفیع محمد ہمیشہ سرا دیم داتگا، تئی وا پہلی پہلے کم از کم تعلیمی و بی بیتی۔ جی۔ اچو کہ جہاز آئے دا ایرو کے؟ جی۔ ہمیں شپا بالکل ٹھمپک ٹھمپک، ٹھمپک ٹھمپک، ہاں۔ آواز بھی نبی۔ ہاں۔ 2 لکھ انگا دیاں۔ آؤ، دو بیتک انگا وانگا تنجری کو جی۔ انو، تئی نکاح واسطہ شفیع محمد در چونکو تو سے ڈبہ چرری ہے، تیر گیا ایک ڈیم۔ ڈیم۔ قربان۔ ڈیم۔ ہاں۔ پریشان ہوا تھا، پتہ بلے ما مردم نہیں۔ جی۔ بچہ مارا چرئی گوں بگو 1 روپے بلکہ شمارا لگ گئے چرا مرا ہو، ہاں، جی، جی۔ نکاحی شپا۔ مرچی شما ہم منی تو 2 لاکھ کے دیے۔ جی۔ آئی پاسپورٹ، ویزا، میزا ما بنانے کھے۔ کھے۔ تا چنڈیں دست کو سرے۔ او بچار۔ منت وار۔ ہاں، وہ سلامت باتے، اونی تو دیگر گپا بلے گوش مدار، ہاں۔ ہچ بھی ما گوش نہ دار۔ ہاں۔ ہرچی منا بگوش ما گوش نہ دار۔ جی۔ شفیع محمد زنے چونے تو؟ ہاں۔ جان ہمیچو موچ بی بی دشتار مت، ایشی نزور، ایشی بی چون زر ما وارتگن۔ مو حیران کو چون بکا مردوشیا۔ سر پاگا بشا۔ پدا شی لک کلدہ دگہ دیا۔ اچھا دئی؟ او۔ چاری زر نگرم چون دے دنیا رو۔